ابا تو مرچی چیز دے مرچی رائے۔ من چو تو گپا بلا چیز کو دیاں کہوں قربانا۔ دیر بوگے۔ ابا تو چیزاں بل تو تی گپا بجن۔ گپ چی؟ من چو تو گپا بل، آ چیزو کن دستا دیاں کن قربانا۔ ابا تنا بازار مردم مارا پیغام جتا پدا۔ آ من چو تو باز جست پدا ہے، بلے تو اوں وت شر سرپدے۔ ابا تنا مئے میار گناہ چی؟ من چو مئے میار گناہ ہمشے کہ ما غریبیں مردم ہے، او کس مارا جستی ہو نہ کن۔ جو تو چوکو باز جستا ہے، گڑا گوش دار۔ اڑے واجو، اے مرید نہیں پیدا کی؟ اے من لگ چو مرید ہے گا۔ مرید، ادا بیا کمو کار ہے اس منا۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ وش ہے؟ مرید عالم دے تو انگو۔ یار، ما انگو سنگتی کرا بوتگاں، فی الحال ما روگاں لوگا۔ اچھا، بلے ناکو نہ گندے؟ یار، انا ما ناکو نہ دیستا۔ ارے یار، شیرو عالم دے۔ شیرو یار، منی بارے لوگا آیا۔ ہیریں غلام واجو شما نشتگیں، ما اڑے جنزاں۔ منا لوگ کمو کار است یار۔ غلام، مرید مرچا ناکو سک ٹچ ایں۔ واجو، مرید مرچاں ناکو کرا مہر گندی۔ نزاناں، مہر گندی کہ دگہ گپے آ۔ واجو، ای گپا بل من تو بریں۔ بریں۔ من چو، من ترا گپے گوشاں۔ ہاں، بگوش، بگوش۔ من چو اشیں کہ ما غریبیں مردمیں، بچار مرچی مریدیں نو مزن کائیں نو کائیں نو تو بچو کچک کنگا ئے نو باندا پوشی من چو پدا مارا نامے مبندا ہو۔ او مئے ما پیریناں گپے جتا کہ اشتی کہ پشت تو، مطلب، بگری ون پشت تو مکنداں تو۔ ہاں۔ انچو بکن کہ باندا پوشی مئے واسطہ مردمے بگریت بلے مکندی قربان ہو۔ ما ابا مرید ہمبراں، مرید چون سنگتا کنت ما ہمبراں نہ بن۔ انچو من نہ گوشاں مریدی ہمبراہ مبو یا کئی یا نشہ کناں چون کناں، بلے ما گوشیں غریبیں مردمے وتی پاریزگا وت بکن قربان ہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عالم دے؟ خیر ہیں یار، عالم دے۔ بیا تو پول مرچی وڑیں سامان بیتا ہو۔ چما روچاں چہ وشتر سامان۔ باز دیئے۔ کجا وڑ کوئی؟ اللہ دے نہ کن۔ ہچی گونے گلاس ملاس۔ دعا بھی بس ہمیں آٹو بستے نا۔ دوست تئی واسطے مرچی ہو۔ ہاں۔ بس سوال نہیں۔ کم، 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 کم۔ ہاں، استاد تو ریت یار۔ یار، من چک چک کے کھاؤ۔ بریں گڑا بلکہ قبر سے دستی داریں۔ شیرو، آ کری بانا بچار کو، ما بانکا وپتگا اولا نشتا۔ بچارے ہما کریا۔ بس صحیح ہے ناکو، بریں رواں۔ او شیرو۔ ہاں جگر۔ جاگے بریں۔ بس۔ واڑے واہ، سودا چہ شتگاں، شراب انچو گنوک کتگاں، انگا اشی ما قبرستان ءَ فاتحہ دینے۔ اڑے زید، بلک قبر شی۔ بلک قبر کیا آو ننو اے۔ منی بلک کسانی ءَ مرتا یار، بیا تو ادا۔ او بیا۔ منی بلک چی مزے نہ بوتا، بیا وانی۔ گڑا بیا ایسا۔ یا اللہ شی جنت آ۔ آمین، آمین۔ بلے تو شتگ تو من بورتیں گو بلے۔ ہاں، بچکاں کجا بوتگ ئے؟ تو ما دوشی شیرو لوگ جلتا ہمودا تو۔ من گنداں ہر ٹائم شامان ٹائم بی تو گار ئے۔ ناکو ما شیرو لوگ ہمودا دوشی شام کو ہمودا جلتا۔ زیادہ بچک کچکانی ہمراہداری مکن ئے، حالت شر نہ ملک ءِ وا۔ نہ ناکو ما دگرے ہمبر نہ، ما شیرو ہمبراں۔ چو شر نہ، بلے زیادہ بچک کچکانی ہمراہداری مکن ئے، حالت شر نہ ملک ءِ، او مچکر رے زیادہ۔ بس ٹھیک ہے ناکو۔ وعلیکم السلام۔ مردم ڈاڈ بیتگاں۔ واجہ ترا گپے من گوشاں۔ بلے واجہ، گوش۔ تئی جنگل ءَ چہ پیداک بوتگاں، ہمودا تئی چوک، تئی راشدی چوک من دیتاں، ہمودا نشاتاں، مرابی وارتگاں۔ اچھا، تو پہل دیتے ہو، مذاق مکن۔ مذاق نہ کناں، نشہ بوتگاں، کپتگاں ہمودا۔ باہر مذاق مکن، تو دیستگاں نشہ یا نشہ بوتگاں، تو دیستگاں شراب ورگا۔ ما مذاق نہ کناں، باہر مذاق مردمے نہ۔ سر گڑا ما شتاں۔ اللہ ءِ باہوٹ۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، بس کہ شو کجا بوتے باریں؟ مئے سنگتی ءِ سائیکل پنچر، ما پنچر گپت، ما ہمودا بوتگیں۔ بچہ ما گپے اشکتا۔ چی گپے؟ مرچاں شو شراب و بیئر ایونیں چیز کنگا ئے۔ ابا ترا ہمے کے ءَ گوشتا؟ تو گپا بل، تو باریں وارتا انا؟ ہاو ابا ما وارتا۔ تو نشہ کنے؟ راشد، ترا چون تو اے بانڈی چکا جنے؟ اے نشہ کا من دگہ نامے سرا داں۔ اڑے ای میاری نیا، میاری ہما مردماں کہ ہمدا نشہ بہا کناں، ہمے بازار توکا۔ واجہ اے گپ تئی صحیح ایں، بلے شاں وت اللہ عقل و ہوش مان بکن۔ ناکو اے غلطی ما کتا اے رندا، بلے انشاءاللہ دگہ بر چشیں غلطی شمئے کرا نیت۔ ہاں ناکو، حالاں دے۔ ہاں، لوگا بیا۔ بس ٹھیک ایں، پیداکاں۔ یار۔ اڑے ناکو کجیں؟ ناکو دانے، ناکو جاگہ اشتا۔ ہاں یار، منے فون کو اشت بیا، بس ٹھیک ایں، شر آ کے دانے۔ یار ملا۔ یار ما شتاں اودا ناکو دانا، بارے ما آنی نمبر فون کناں، ناکو نمبر بند ایں۔ یار ایشی ءَ پون کٹ کت، باریں ایشی ءَ پون چون سمجھت، بلے انوں وقت و حالت زانگ نہ باں، انوں ہرچ پیم بکنے مردم میاری بی۔ سامر وشے برابر ئے؟ شکر وشے غلام۔ شکر الحمدللہ۔ سامر تو ہیری من گورا مرچی؟ منا کسانیں گپے گوں تو ہا۔ چونیں گپے؟ مرید مرچی چونیں کارے کتا؟ چونیں کارے سامر؟ آنی نمبر فون کتا۔ اے چونیں گپ کنگا ئے تو؟ انچو ما چمان وت دیتا۔ نزاناں، مہر گندی کہ دگہ گپے آ۔ واجہ اے گپا بل من تو بریں۔ انو الحمدللہ کجام وقت ما چگار ہے؟ یار، منی طبیعت سیٹ سیٹ نہ بوتا۔ اچھا، چوش۔ یار، تو گپے صحیح ہے؟ نہ یار، چی گپے؟ یار، مرید ءَ نہ بوتگیں کارے کتا۔ یا مرید ءَ چونیں کارے کتا؟ مرید ءَ سیٹھ بیبگر ءِ لوگ ءَ دور کتا۔ اے چون بوت کن؟ آئی برازتک ایں۔ یار، آنگو من نزاناں، بازار ہمے حال شنگ انت۔ اے یار ہمے قوم ایں، اے نہ سدری۔ یار، گپ ہمیش انت کہ ما ہچ وڑا یقین نہ کن کہ مرید اے وڑا کن، بلے ما گوشاں شیرو ءَ کتگ، شیرو چو گنوکو شاٹو ءَ مرید سرش داتا۔ شیرو یار چہ مردمے نہ، مسئلہ کتا، مرید ءَ کتا، بزگیں وسر شیرو سر داتا۔ یار ما ہچ وڑا یک نہ، ما شا مرید ءَ اے کار نہ کتا، کتا ما گوشاں شیرو ءَ کتا نا، شیرو گنوکیں مردمے نا، ما گوشاں شیرو ءَ کتا، مرید ءَ تو پسار نہ۔ مسئلہ ویل کن، مسئلہ چو مسئلہ، مسئلہ چوڑا کو بلے۔ مسئلہ اے ویل دیگ نہ بی کہ مرید مئے اچھیں خاصیں مردمے سنگتے کہ ما ہچ وڑا مرید پشت تیار ہے تاوان واسطہ۔ ما گوشاں غریبیں مردمے نا، شیرو ءَ کتا، ما دیر سرتگا شیرو ءَ کتا مسئلہ ہو۔ سلام علیکم ناکو۔ وعلیکم سلام۔ ناکو تو وش ئے؟ وش ئے، برابر ئے، تو وش ئے؟ چون ئے، وش ئے، برابر ئے؟ ٹھیک ٹھاک ئے، برابر ئے؟ شکر ئے۔ ناکو من گپے اشکتا۔ چونیں گپے، حالاں بدے، ترا مدام گپ گوناں۔ ناکو مرید ءَ لوگا فون کتا۔ اے چونیں گپاں تو جنگ ئے؟ بازار سجہ پر ئے۔ مرید چشیں مردمے نہ ئے۔ واجہ من۔ پادا تو برو کارا گیشے۔ ناکو ما وتی گپ ہمشی جت داتاں، من گوشاں شیرو مرید آں۔ اے منا مرید سرا پکر کہ مرید اے وڑیں کار نہ کن، شیرو بلکہ کن۔ من ہیر مردماں لوٹائیناں باندا وا میٹنگ یا۔ واجہ بازار مردماں گڑا من وت لوٹاں۔ شر بازار مردمانی گوشگ تئی سر ماندا۔ گڑا واجہ بارے مارا ترتیب بس نہیں۔ اے میٹنگ سورے نہ ئے۔ شر واجہ مردماں گڑا من گوشاں، گڑا من شتاں گڑا۔ شر۔ بغیر ولگا کئے کہتے ہیں؟ صحیح ہے ناکو، گڑا ما شتاں، باندا میٹنگ ءَ بکنے۔ شر باندا مردماں لوٹانا۔ شر وش۔ سلام۔ ہلو۔ ہاں جان، حالاں بدے۔ خیر ایں پل، وش ایں، تو حال کن۔ مئے کرا وش ایں، تو حال ہم دے، کجا گورے؟ خیر ایں جگر، من لوگا آں۔ یار آرام دے، وتی گپے اشکتا۔ او جان، گپے ہستیں، تو مارا نوں سوجے بدے، چون بکنیں ما؟ من ترا سوجے دیاں، تو منی سوجا زورے؟ او جان، وتی سوجا بگوش باریں۔ اے وڑا کہ ما او نا، ہمے وڑیں پل۔ بس ٹھیک ایں، شر ایں، پدا من حال احوالے بکن، چی بی چی نہ بی۔ ہلو۔ ہاں واجو، حال ہم دے، کجا ئے تو؟ تو گوں ٹیم بی کاش پد بیا من کرا، من کارے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ لڈے وشے برابر۔ وشے برابر، وشے جان جوڑے۔ سلام علیکم۔ سلام۔ جان ڈاڈ وشے برابر، وشے۔ تو برو آپ بیا۔ خیال ہے مجھے۔ آرام دے واجہ، تو پیری من فون کتگا، تو گپے گپاں گوش باریں۔ ہاو، گپے ہستیں۔ گپا من ترا گوشاں، تو چو منی کارا کنے گڑا۔ ہاو واجہ۔ تو اے مرید ءَ پجا کارے؟ ہاو۔ اشی گپے بازار ءَ ویل، تو اے گپ اشکتا اندا؟ ہاو واجہ، گپے من اشکو چو کمکے۔ گپ چو اے وڑا ایں۔ گپ ہمشیں، چو ہمے وڑا من ترا گوشت، ہمے وڑ ترا کنگی۔ بس شریں واجہ، تو بے فکر بو، انشاءاللہ تئی کاراں کناں۔ اچھا مرید جان، گپ چو اے وڑا ہے نا، ما بازار ءِ دپا گپ پیش کتا، من گوں من ترا ہمے گپ ءِ سرپدی ءَ چہ لوٹاں، باریں اے گپ راستے یا دروگے نا؟ او کندیل پل، تو بگو گپے چلگا انچو۔ اچھا مرید جان، من گوں تو ہمے گپ ءِ مقصد ءَ منا سمجھارینت کنے چو؟ کندیل، گپ چو کہ اے وڑا ایں۔ اچھا مرید، زانے انوں اے دور و اے زمانگ زانگ نہ بنت۔ چے کندیل؟ اے چو اے وڑا کہ تئی جند ءِ ناکو کہ ترا نہ سمجھیت، تو زمانگ ءِ گلہ ءَ کنے۔ کندیل، مرچاں منی ناکو آ ناکو نہ انت۔ اچھا مرید، من ترا جستے بکناں؟ بکن جستا۔ ترا زاناں گوں ہانی ءَ مہر بوتا؟ او کندیل، منا گوں ہانی ءَ مہر بوتگ، بلے من تنو مہر ءِ گپ نہ جتگ۔ انو اے گپ ادا سر۔ اچھا مرید، زانے گپ چی وڑا انت، تو برداشت بکن، یک روچے کیت کہ ہانی ءِ پت ترا ماریت۔ او بے شک یک روچے کیت، بلے زانگ نہ بی آ روچ کدی کیت۔ اچھا مرید، گپ چی وڑا انت، گڑا من تو کمو جنزان کنیں، تو برے من ترا راہ ءَ کمو سرپدی دیں۔ بس ٹھیک ہے، کندی۔ أخوي يا الحبيب، سمع صبوحة خطبها نصيب، من يدك كنا بتعطيها كف، وهز كتفك هين خلك شبي. عندي رقصة فريسة، زيد عليها شوي عندي بيزة، حق المحتر اللي نعرفه صيده، مسوي لي بكرة دارة هيبة. عيل سوي رقصة بياض، جيب لي واحد كرك يلا بياض، طق سيارة بوليس يلا يلا، سوي لي رقصة ثانية، رقصة البطريق ولا سنة ديوان. يا أخي دوس دوس عندي خوش فصل، يا أخي دوس دوس والله خوش رقصة، يا أخي دوس دوس عندي خوش فصل، يا أخي دوس دوس والله خوش رقصة. حلو حلو زين مكانه حلو، ديكوريشن ماله حلو، سوي رقصة المارشميلو، ربعنا هبوك كله كامل كله، رفيجك طايح كتفك. ميش في عبودي يا ولد. أقول عطني رقصة طق لي صرناي، أقول عطني رقصة كلمة تاي، أقول سوي رقصة هلو جودباي، زيدني شكر وايد وأنا شكلي جاي. يا أخي دوس دوس عندي خوش فصل، يا أخي دوس دوس والله خوش رقصة، يا أخي دوس دوس عندي خوش فصل، يا أخي دوس دوس والله خوش رقصة، يا أخي دوس دوس عندي خوش فصل، يا أخي دوس دوس والله خوش. اچھا مرید، ما گپ و ہمشی ترا جتا داتا نا، بلے اگاں فیصلے یا دگہ چیزے ترا اے چیزا تعلق نیست نا، اگاں اے ٹائم آ دیم بو گڑا تو منی گوما حال احوال کن، انشاءاللہ اللہ خیر کنت، اے چیزا پریشان مبو، ٹھیک ہے نا؟ سمع صبوحة خطبها نصيب، من يدك كنا بتعطيها كف، وهز كتفك هين خلك شبي. عندي رقصة فريسة، زيد عليها شوي عندي بيزة، حق المحتر. با باندا قسم بیبگر لوگ میٹنگ یا، ہمے گپ من ترا گوشتگ، شم بگوش پدا۔ انچو تو ہچ کار نہیں، اے من چکنا کہ باز منی۔ باندا پہ دیوان تو سٹکے کنا، تو ہم گپا وچس کن۔ شر۔ پتی نہیں ماشاءاللہ تو چیزکی ہے ابا۔ واجہ بیبگر، تو مارا مرچی ہیری لوٹتا دیوانا؟ ما ہاو، ترا اے جوانے ہا، تو من نزاناں سرپد ئے اناں، چونیں حرکتے کتگی۔ جی منی جوانا چونیں کار کتا؟ تو جو سرپد نہ ئے، بازار ءَ درو سرپد ایں، تو چتو سرپد نہ ئے؟ تئی چکا اے وڑیں کارے کتا، پورے بازار سرپد ایں۔ واجہ زاناں چونیں کار کتا، تو مارا گوشت کن ئے؟ بلے بیبگر، تئی کار درو شیروا کتگاں۔ تئی مریداں نہ کتگاں، شیروا کتگاں، واسطہ تو آئی نام ءَ گرے۔ ہو، من زانتگ کہ مرید اے وڑیں کار نہ کن، بلے مردماں گوشتا، منا یقین بوتگ کہ اے وڑیں کار نہ کن۔ خیر، شیروا کتا۔ واجہ بیبگر، من وتی چک ءِ سرا چشیں گت ءُ گمان نہ کشتا، ءُ تو گوشگ ئے کہ تئی چک ءَ چشیں کارے کتا، چو منی چک چشیں چکے نہ ایں۔ واجہ حیاتان، زاناں تو منی چوکوک دیتا چشیں غلطیں کاریا؟ ہاں، من دیتا۔ واجہ بیبگر، گندگا ئے مرد، واجہ حیاتان چی گوشگا ایں؟ ہاں واجہ، من سرپد بوتوں کہ تئی چوک اے وڑیں حرکت نہ کن، اے وڑیں غلطیں کار نہ کن، بلے منافقاں انچو پروپیگنڈا کتا، تئی چوک نام اش گپتا۔ ہاں واجہ میا، چہ درو مردم دیوان نشتگاں، درو تئی چوک نام گرگاں، وسرا تو من چوک نام گپتا۔ واجہ یار جان، تئی گپ من سرپد بوتاں قربان ہو۔ اور ما اوں زاناں کہ منی شیر جان چشیں کار نہ کن قربان ہو۔ بلے ہے، شما کو گوشتی ہو، غریبی نام چونا بدیم چو۔ ہو واجہ، شما غریب ئے، نو غریب مردم ہرچی کن رضا انت، غریب وتی جاگہ نندی، شما ہچ غریب نہ ئے۔ او واجہ، من زاناں شو چی لوٹیت۔ شو لوٹیت منا چہ بازار جندا چہ بکشیت، ہاں؟ او واجہ، من ترا چہ بازار ءَ کشگ لوٹاں، اے وڑیں مردم ءَ نہ لوٹاں۔ ایر منی واجہاں، گڑا شما کہ لوٹیت چہ بازار ءَ در ءَ، من در کایاں۔ ایر شما اجازت ءَ قربان گڑا۔ منند۔ منند، پاد نیائے تو۔ ابا، میار گون ہمے بو۔ ہمچو من ترا ہمارچی گو کہ بچک کچکان دمبا مکا، من تو غریبیں مردمے ہو۔ مرچی حال شے۔ انچو گپ ہمشی تو گوش داشت قربانا، بلے کن چیز کن بدے گو۔ انچو درے مور بند گو کدی اولا کی میت میں راشن کا موا گو۔ بلے کن بسم اللہ کن۔ من اے دے۔ ابا تپنگی ہاں۔ چو بلے، وتی راہ اتکگ، وتی راہ رو۔ او زامجا۔ واجہ، پادا۔ ہاں واجہ، ترا چون بو؟ آو یار، من تیرے آواز اشکناں تو سم۔ ما بزان تو اے مردم ترا نہ داتگا۔ بیا پادا سامجا۔ تو حالاں بدے، من ترا دیر لوٹتا، تو گار بوتگے، مرچی اتکگے۔ او یار بالاچ، ما تو کمو ماتل بوتاں، گونے مسئلہ، مرچی من ٹائم رستم کہ راتکگ۔ مرید تو آ گپا یلہ کن، تو حالاں بدے، تو منا چے سرپد نہ کتا؟ یار میرو، ما انچکیں مسئلہ نہ بوتاں، من چرے من ترا نام بگراں چو وش نے، پدا تو چمیشکا ترا نام نہ گپتاں، چرے مسئلہ پدا دور رو، انچکیں مسئلہ نہ بوتاں۔ اچھا، ہاں۔ پدا بھی لازم ہے، اے چیز حق تو من بگوشت۔ چو بے شک، بلے من کس حال نہ تا، من بالاچ بھی حال نہ، بالاچ من وت فون کو مسئلہ سرپد بوت۔ ما ہمشی زی صحیح بوتگاں۔ ہاں۔ انچکیں مسئلہ نہ بوتا، انچو کتا۔ اچھا، مرید تو بارے حالاں بدے، چا مسئلہ چہ کوان نیمگا شروع بوتا بارے؟ میرو بالاچ، مسئلہ ایشیں کہ منا ناکو فون کو بیا لوگا منیا۔ گڑا من تو بو شتا ہمودا، ناکو اودا نیا۔ گڑا آنی ہمودا نشتگا، آنیا و ناکو بچکا ہمودا نشتگا۔ گڑا ما اودا شتاں، ما آنی ءَ جست کو کہ تئی پت کجیں؟ گوشی، مطلب، ادا نئیں۔ آنی جواب نہ دا، کیا جواب دا؟ سامرا جواب دا، بچکا جواب دا، گوشی، ادا نئیں۔ نو ما شتاں لوگا، پدا ما ناکو نمبر ٹرائی کو، ناکو نمبر بند دا، ما آنی سرا فون کو، آنی سرا فون کو، آنی فون کٹ کو تو ہما مسئلہ ایں تنوئی چلگا ایں۔ مطلب، ما خرابی واسطہ فون نہ کتا، اے گپ اتکا ادا سر ایں۔ ما فون کو، مطلب، من پتا لوٹتگا، پت نمبر بند دا، ما آنی سرا فون کو۔ نو بچکا مسئلہ ایوڑے چو برد برد۔ آؤ۔ بلے اے کہ میاری نہ بوتگاں، بے میار تاں تو ہمیں الزام بے میار۔ یار، ادا باز افسوس بھی، اے شیرو ادا میاری نہ، مرداں گت جت و کشت و چی کتے ہو۔ بے میار تو میاری کو۔ ہاں۔ چا آ چیزا من گوشاں، مطلب، میاری کمو من تاں کہ من پون کو، مطلب، مسئلہ من کو، او شیرو سرا کپتا۔ مرچی شیں کہ پدا جنگ بوت۔ بے میاریں مردم میاری جنگ۔ او نا، بے میاریں مردم میاری لازم۔ غریبیں مردم میاری بی حقیقت ہمیشہ۔ مرید آ چیزا من نزاناں، بلے اے مرد کہ جتا اے من جنائینتا۔ تو جنائینتا؟ تو چیا جتا یار؟ ما ہمے واسطہ کہ ما لوٹت مسئلہ تئی سرا مستیں مسئلہ آئی سرا۔ اچھا یار، آ بے گناہ یار، شو جت بیگواہ کو۔ بس ہمشی آ شو۔ ہاں۔ یار، نوں نندگ ءَ فائدہ نی، جنزان کنی مشین۔ منا گوں مہر بوتگ ہانی ءَ، بلے من نزانتہ اے مہر منا مہار ءَ سر کنت۔ زند برجم بوت کنت، بلے آ مہر، آ مہر بوت نہ کنت۔ منی وجہ ءَ بے مہارے بیگواہ بوت۔ ہما مرید کہ بے میار ءَ میاری بوت۔ تو گپا بل، تو گپا بل۔ ایکشن۔ مرید ءَ سیٹھ پیوک ءِ لوگ ءَ دور کتا۔ نو، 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 نو۔ پتی نئے ماشاءاللہ تو چیزکی ہے ابا۔ نہ، انچو تو گوانزی چوکی دنیا۔ مئے سنگتے پٹرول۔ انچو تو بکن کہ تو نشہ کنے؟ راشد گونڈی چوکی چو مت۔ تو نشہ کنے؟ اے نا۔